بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مہرداریں گوشداروکاں، اے دیوان ءَ پہ شما سمبہینیت ءُ اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی خالد سہیل بلوچ ءَ۔ ما شمارا اے حال بدییں کہ مئے گوما نگران انجینئر نصرت اللہ انت ءُ مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ ءُ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مہردار دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا دو وڑا مئے گوں شما جوڑت کت کن ئے۔ یکے من ٹیلیفون نمبر انت 0852411779 ءِ سرا، دومی نمبر 03318117465 ءِ سرا، 03318117465 ءِ سرا شما وتی موبائلی ربالکاری ءَ کت کن ئے، بزاں موبائلی کلوہاں دیم دات کت کن ئے، موبائل ءِ میسجاں دیم دیگ ءِ ہاترا بزاں ہمے نمبرانی سرا شما گوں ما جوڑت کت کن ئے۔ ما شمارا حال بدیں کہ مروچی ربیع الاول ءِ 26 تاریخ 1446 ہجری انت ءُ مروچیگیں تاریخ 2 اکتوبر 2024 ءِ سال انت ءُ مروچیگیں روچ چار شنبے ئیگ انت۔ بازیں گلیں گوشداروکانی زنگ ءُ شکایت ہمے بوتا کہ مئے آواز سلہی ءَ نیتیں، صافی ءَ نیتیں، شمارا سر نہ بیتیں، شمئے حد ءُ حبیلاں۔ بہرحال مروچی ما ہم شمارا جست کنگ لوٹیں، شما مارا گوانک کت کن ئے، شما مارا ٹیلیفون کت کن ئے، مارا حال دات کت کن ئے کہ مئے توار چون انت، شمئے کرا صاف انت، سلہ انت یا کہ ناں، پدا چل انت، شودگ لوٹی۔ گڑا انشاءاللہ ما جہد کنیں کہ گوں شما بجڑیں۔ ءُ خاصیں رنگا ما یک رندے پدا وتی یوٹیوب چینل ءِ سوشل میڈیا ءِ چاروک ءُ گوشداروکانی گوں دل ءِ جہلانکا منتواراں کہ آ مئے دلبڈی ءَ کناں ءُ ساڑائی لبزاں گوں مارا کمنٹ کناں اور وتی کمنٹساں دیم دیاں تو مارا گوش داراں ءُ ما آہانی گوما دزبندی گیشیں ہمے کنیں کہ وتی مارا کمنٹ کنگا چہ، کمنٹ کنگ ءِ ہمراہی ءَ، کلوہ دیم دیگ ءِ ہمراہی ءَ، شما مئے چینل ءَ را مزید گیشتر پذیرائی بزاں برزی دیگ ءِ ہاترا گڑا شما دیما وتی گروپسانی توکا وتی دوست دوزواہانا آہانا ہم بگوشے، آئی ءِ نپ ءُ پائدگاں ہم بگوشے کہ اے دیوان ءِ توکا شریں گپ بیتیں، سرپدی ئیں گپ بیتیں ءُ سبق آموزیں قصہ آرگ بیتیں ءُ مئے گوں شمئے واسطہ نہ ایوکا مئے ٹیم پاسی، ٹیم پاسی ہمراہی ءَ مارا چیزے سکگ ءِ واسطہ ہم رسیتیں ءُ شما اے دیوان ءَ گوش بدارے ءُ سرجمی ءَ گوش بدارے دانکہ آئی ءِ واچنگ ٹائم برز بہ بیتیں ءُ گڑا آ وتی ہما مونوٹائزیشن ءِ حد ءُ سیمسراں سر بہ بیتیں۔ مئے جہد ہم برقراراں کہ ما ریڈیو ہم دیوان بکنیں اور وتی سوشل میڈیا ہم اے پروگرامانا ایر بکنیں۔ نوں ما کائیں دیوان ءِ بنداتا، دیوان ءِ بنداتی گپانی نیمگا۔ مڑدراں، ازدواجی زندگی، سور ءُ آروس، وہدے کہ ہما مردم بندوک بی ءُ ہر چاگرد ءِ توکا، ہر راج ءِ توکا سور ءُ آروس است انت۔ ہر کسی وتی دود ءُ رسم ءُ رواجاں ءُ بلوچ ءِ وتی دود ءُ رسم ءُ رواجاں، بلے دری راجانی وتی دود ءُ رسم ءُ رواجاں۔ وہدیگیں ہما دور ءِ سور ءُ سانگ ءُ رسم ءُ رواج اولا، بزاں اول سرا ہبر بندی بیتیں، گڑا واستار یا وازدار دشتار ءِ مردم نندنتیں ءُ جہاز ءَ ٹہیناں، بزاں حق ءُ مہر ءَ ٹہیننت۔ ءُ سالونک ءِ مردم بجار کننت ءُ پہ سورا وتی ہما تیاری ءَ کننت ءُ بانور ءِ مردم دو سے جنین رونتیں بازارا لوٹوکیا، بلکنا جھل بندی بیتیں، پدا چاپ ءُ نازینک بیتیں ءُ پس ءُ گوک کشگ بیتیں، پدا ڈہل ءُ سرنا ءُ صحبت ہم چہ چنت شپ ءَ رند سالونکا برنت ءُ کورا ءُ آئی ءِ جان شودگ بیتیں، بلے ہستیں دورا لوگانی توکا اے آسراتی ہستیں کہ وتی پسیل ءُ پل، وتی ہما پلک جوڑ کنگ بوتگاں، وتی جانشو جوڑ کنگ بوتگاں، نوں ہمودا جان شودگ بیتیں۔ ءُ نوکیں گد اسپیتیں، خاصیں رنگا اسپیتیں گد ءِ رواج بلوچ راج ءِ توکا ہستیں کہ سالونکارا اسپیتیں گد، نوکیں کوش ءُ دزمالے ہم کارنتے ءُ دینتے ءُ دزمالے ہمراہیا یک کارچے ہم آئی ءَ را کوپگا لونجان کننت ءُ باز تپنگ لونجان کننت، لانکا دینت ءُ پدا جلے، ہما بلکنا یک کالونی ءِ سرا نادینگ بیتیں، باز براں ہما کمبل کہ بوتگاں، شیر چامپیں کمبل بوتگاں یا کہ فرشیں کمبل بوتگاں، و کمبلانی سرا آہانا نادینگ بوتا و پدا چست کنگ بوتا، گڑا ہما بلکنا اشتر جوکینگ بوتا، اشتر ءِ سرا سالونکارا نادینتا و جماز کنائینتا و کسانیں مردین چکے آئی ءِ کٹا ہم نندارینگ بوتا کہ سالونک ءِ اولی چک مردینے بہ بیت۔ و دیم پہ بانور ءِ میتگا رہادگ کنگ بوتا و بلکنا راہا پدا بازیناں زر و کنر تاک و نازبوئی تاک بزاں ریحان ءِ تاک ریچان کتا، آہانی توکا زر مان بوتا، باز ہارگ مان کتا، شرکنی مان کتا، گڑا ریچان کنان بوتا، کسانیں چک چنان بوتگاں، داں کہ بانور ءِ لوگ ءِ گورا اشتر آرا جوکینگ بوتا، گڑا مردماں پدا دیوان کتا، ادا پدا دیوان کنگ بوتا و سالونک ءِ نکاح وانینگ بوتگنت و دو نفر محرمیں یا سے نفر محرمیں ہما دستا، بلکنا بانور ءِ کرا راہ دیگ بوتا، اے نام جست کنگ و اے نکاح ءِ ہما وکیل ءِ اجازہ نامہ گرگ بوتا۔ و پدا گڑا دو مردما، سالونک ءِ براتاں یا پتا، پتی و براتیا یا ناکوزتکیا گڑا آئی را دستا گپتگ و برگ بوتا بانور ءِ گورا۔ گوشنت کہ بلکنا کر کنت کہ سالونک پیداگیں۔ کر کنت کہ سالونک پیداگیں، گڑا سرگوپا لوگ ءِ دپ داشتا و وتی ہما سرگوپیا کہ آ بگپتیں، گڑا رندا پدا آہانا اشتگیش کہ نوں بیایت۔ اگاں ناں، گڑا آئی جاہلی باز کتا۔ گڑا سالونکا لوگا ہما تحت ءِ سرا نندارینگ بیتیں و سرانش چہ ہما یکی دومی ءَ را میڑینگ بنتیں و باز سکا جنتے و باز کم کما جنتے اور آئی واسطہ نیک دعائی کنن کہ شمئے ازدواجی زندگی پراہ و شایگان بہ بی و زندگے ہور باتے ہمراہیا و سر مسد انت۔ بلکنا شمئے سر یکی دومی ءَ چہ جتا مہ بی، دورا مہ بی۔ و شہد و شیر گرستگیں ہما گلاسیا دوئیں آہانا دیگ بوتا و پدا چاپ و نازینکا رند ہر کس پہ وتی لوگاں روتیں و دومی روچے سہب ءِ سرا نزیکیں مردم کاینت و سالونک و بانورا مبارک بادی دینت و پدا رونتیں و پدا دعوت ءِ سلسلہ بنگیج بنتیں۔ نوں ما رویں یک پربندے نیمگا، بلے ہمے نیام ءَ اگاں کسے مارا ٹیلیفون کاں، کسے مارا میسج کاں، مارا حال بداں کہ مئے توار شمارا چون سر بوگا ایں، پرچہ کہ احسان اللہ آسکانی ءَ چہ زنگ شکایت کتگ ات کہ آواز شمئے سلیا نہ ایتیں۔ سوتانی آواز ساپیں، بلے شمئے جندے آواز ساپ نہ ایں۔ واجہ ملک منت واراں کہ آئی ءَ مارا سرپدی داتا، بلے ما جہد کتا، مئے ٹیم جہد کنگا ایں کہ آواز سلیا بیتیں و شمارا سر بہ بیتیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ مڑدرم اظہر حسین نبشتہ کنت کہ سور کتگیں مردم توری ستر بیمناک بہ بیت و آئی ءِ واگ و آئی ءِ اختیار و آئی ءِ مہار جنین ءِ دستا بنت۔ و گوشگ بیت کہ زن مرید، آئی ءَ را زن مرید ہم گوشنت کہ ابرم و ہیل پدریچ ءِ ہما نشان ءَ دینت کہ تئی ابرم ءِ واست و گیشتر یا واستا گیشتر گوں تئی ہما پدریچ و میراث ءَ ہمگرنچ انت۔ تئی ہرچ وڑیں سر پر و رواج گروناکی ہما بہ بیت یا ٹہل و شان، ایشی سبب ءَ تئی جسم ءِ تہا تئی کماشانی تچوکیں ہون انت۔ آ گوشیت کہ منی بلک، اللہ آئی ءَ را بہشت ءَ بکنت، وہدے کہ زندگ ات، مزن ٹہل و شانی ءِ واہند ات۔ پہ اولاداں وا آئی ءَ بیم ہست ات، بلے مئے پیرک ءَ ہم چہ آئی ءَ ترستگ ات۔ آ گوشیت کہ منی پیرک سکیں نرم دل و نرم طبیعت و ملا وڑیں مردمے ات۔ آئی ءَ چلیم ءِ کشگ ءِ سک شوق ات، حب و واہگ ات و بازیں چلیم ءِ کشگ ءَ گڑا پہکیں چلیمی یے جوڑ بوتگ ات۔ ہر کس، ہر ساہت و دمان ءَ، بلکنا ہر ساہت و دمان ءَ چلیمے کہ کشتگ ات، گڑا ہرچ مردمے کہ چلیم ءِ بابت ءَ سرپد انت، گڑا آ ایشی ء ہم سرپد انت کہ چلیم ء ہما کشگ ء وہد ء چہ چلیم ء گڑ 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 ء یک ہاسیں توارے در کیت انت۔ ہمے کہ چلیم ء بن ء بن انت، گڑا ایشی ء بزاں ہما کنزگ انت، گڑا ایشی ء را آپ مان کن انت۔ نوں گڑا چلیم ء ہمے گڑ گڑ ء توار در کیت انت۔ چلیم ء تام وش کنگ ء واستہ، چلیم ء تام ء وش کنگ ء واستہ چلیم ء بن ء سارتیں آپ مان کن انت۔ بلے بدبہتی ایش انت کہ آ گوشی، منی بلک ء چلیم ء چرے توار ء سک کنت بوتگ ات۔ گڑا آ گوشی، منی پیرک ء چہ بلک ء ہما ترس ء چلیم ء را چلیم بے آپ ء کشتگ۔ آپ ء مان نہ کتگ، بزاں چلیم ء اصل ء آپ ء جند ء مان نہ کتگ۔ و بے برمش و توار ء ہما چلیمے کشتگ، پرچے کہ چلیم ء آپ مان کن ئے، گڑا ہما وتی ہما ہاسیں توار ء در کنت۔ آ وڑے ترس ء زور مان گوشیت کہ نوں شما وت بگوش ات کہ آئی ء پیرک چوشیں ڈڈیں و دلیریں مردمے بوتگ، گڑا آئی ء نماسگ چونیں ڈڈیں و دلیریں بنت و دلیریں بیتیں کہ وتی ہما جنین ء دل ء وتی ہما ترس و بیم ء دور دات بکنت۔ اشی اڑے بابا، اے زن مریدی ء ہون منی بالاد ء سرجمیں رگانی تہا تچگا انت۔ ما پشت در پشت ء گوشیت کہ زن مرید ایں۔ گڑا منی تہا چشیں ہمت و ڈڈی چطور ودی بوت کنت کہ وتی ہما جنین ء را ہکل و ہوکل بکناں یا گوں آئی ء ترندی ء ہبر بکناں۔ او انچوش ہم گوشنت کہ گوں جنین ء جنگ کنگ ء گوں آئی ء گوں اڑگ ء اے شریں، آئی ء گوما اڑگ اے شریں عملے نہ انت کہ مردم وت رندا نگیگ بیتیں۔ پمیشکا آ گوشیت کہ منی جنین ء ہرچی کہ منا گوشیت، گڑا بے برمشی ء، بے تواری ء، بغیر ہچ گوشگ ء من منانش۔ نوں کیا گوں جنیناں باوست بکنت و شہمات آئی بوارتیں و ہما بے لڑی چے بوارتیں۔ مڑادار، یقیناً اے چیز است۔ یک جاگے یا دو لوگ یا جنی و مرد مڑگا اتاں۔ گڑا جنین گوشگا ات کہ تئی وجہ ء چے اے کھڑکی ء کانچ پرشتا۔ مردین گوشی تئی وجہ ء۔ گڑا جنین گوشی اڑے بدبہت، تو وتی سر کہ جہل مہ کتیں، اے سینڈل تئی سرا لگتگا، من و ترا جتگ ات، گڑا نوں تچکا شتگ ہما کانچا لگتا و کانچ پرشتا۔ نوں دا چہ زانگ بی کہ جنین، مردین، اے آہانی مہر ایں، ما سرپد بی آہانی مہر ایں، اے بلکنا ترسگی نہ ایں۔ و اے راستیں تچکیں یک ابرمے نیمگا آورتگیں یک ہما چیزے، یک آپشنے کہ تئی توکا استیں۔ شما من نزانی منا گوش دارگا یا اناں۔ اگاں گوش دارگا ہم منا حال بدیے کہ منی آواز صاف ایں یا اناں۔ اگر گوش دارگا نہ ئے و نہ ئے، بلے بہرحال، ما وتی منا جہد کتگ کہ آواز سلہی بیت و شما گوشانی ندر بہ بی۔ گوش داریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ ساعت و دمانا یوٹیوب چینل قدیر واحد ءَ چہ ہم شما مارا دلگوش ئے۔ مئے بازیں گلیں گوشداروکانی سوشل میڈیا ءِ توکا خاصیں رنگا یوٹیوب چینل ءِ کمنٹاں کہ ما مروچی ہوار کنگ ءِ جہدا کنیں کہ مئے دوست و دوزواہیں یک گوشداروکے چہ اورماڑہ ءَ الہی بخش دیدہ گوشگا ایں کہ کمنٹ والاہانی ناماں ہم بگر گوں۔ گڑا مرچی نامانی چہ گریں۔ ما لک ہزار وار منت واراں طاہر عثمان ءِ کہ آئی ءَ 4 گھنٹہ پیسر مئے دیوان ءَ گوش داشتہ۔ گوشگا کہ باز وش، سلامت بات ئے لالا قدیر واحد گوں سے دل ءِ ہمراہی ءَ اتکا۔ الہی بخش دیدگ چہ اورماڑہ چہ گوشگا کہ زبردست قدیر واحد۔ پدا دیمترا الہی بخش دیدگ پدا زبردست قدیر واحد گوشگا انت۔ و ہمے دابا دگہ میران بلوچ، آئی ءَ 5 روچ ءَ پیسر، 5 ڈیز ایگو نبشتہ انت۔ آ گوشگا انت، آئی ءَ داتا سے دل۔ ما واجہ میران بلوچ ءِ گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ نزاناں کجا چہ مارا یات کنت۔ او بلے باید اش انت کہ شما کمنٹانی توکا وتی جاگہ ءِ ناماں ہم نبشتہ بکن ئے۔ او شریں شریں شوکیں شوکیں قیمتی گپ ہم وتی کمنٹانی توکا بیارے گوں، دانکہ ما آہاناں بوانیں و دگہ مردم کہ گوش داراں آہاناں نپ و پائدگی برسیتیں۔ دگہ مئے گلیں گوشداروکے کریئیٹر ہمسفر نبشتہ ایں، 5 روچ ءَ پیسر آ گوشگا ایں کہ بلوچی دروشم زندگ باں۔ بالکل بلوچی دروشم زندگ باں۔ دگہ مئے گلیں گوشداروکے دادشاہ بلوچیں۔ نزاناں چہ کجا چے دروت گوشگا ایں کہ اے کجام مچکدگ انت، آزمان سک سبز انت و جمبر سک اسپیت و جا آیگا انت۔ جا آیگا انت۔ اے زامران انت اور یقیناً اے پوٹو کہ شمارا دوست بوتا، اے زامران ءِ دروشم انت کہ شمارا جمر دوست بوگا انت۔ بلے بہرحال، اے ہما پدا بنائینگ باں و اشانی توکا کلرنگ زیادہ بیتیں، پمیشکا ایشانی مچکدگ ءِ ہما سینری شمارا درپشناک گندگ ءَ کیتیں۔ بلے واجہ دادشاہ بلوچ، اگن تو وتی جاگہ ءِ نام نبشتہ بکتیں تہ باز وشی بوتگا۔ واجہ مئے 26 تاریخ ءِ، 26 ستمبر ءِ دیوان گوش داشتا و ہمائی بابت ءَ گپ جنگا ایں۔ دگہ مئے گلیں گوشداروکے دشت ڈڈے ءَ چہ گوشگا ایں کہ مئے کرا تئی توار نئیت ایں، بالکل شمئے کرا نیاہگا ایں۔ ما معذرت لوٹیں، پہلی لوٹیں۔ کمکے مسئلہ ہستاں۔ بہرحال، شما ہم بسرے، شما ہم چیزے بکنے، بلکے، نبشتہ بکنے، اخباراں بدیے کہ پرچا مئے توار گاریں و پرچا مئے توار نیاہگا انت۔ نو آئی واسطہ مشینانی ضرورت بی، ٹرانسمیٹرانی ضرورت بیتیں۔ و اے ٹرانسمیٹر ایشی طاقت قوت انچو نہ انت کہ شمئے حد و حبیلاں بیتیں، سر بہ بیتیں۔ تہنا ایوکا تربت واسطہ انت و پمیشکا ایشی توار تنہا تربت تک محدود انت۔ بلے ما ہم ریکارڈ کنیں وتی دیواناں و کاریں یوٹیوب چینل ءَ کہ شمارا ہما وشنود کنگ ءِ جہد ءَ کنیں۔ دشت ڈڈے ءِ مئے سنگینیں گوشداروک ہر کسیں تو وتی نام نبشتہ بکتیں تو باز بہتر ءَ، بلے تو وتی I D ءَ را دشت ڈڈے نبشتہ کتا۔ دگہ مئے گلیں گوشداروکے بلوچ ہنکین، ایشی ءَ سے دلک داتا، جاگہ ءِ نام نبشتہ نہ انت۔ دگہ مئے گلیں گوشداروکے ساک ارشاد کریم، ارشاد کریم گوشگا ایں، جاگہ ءِ نام نبشتہ نہ ارشاد کریم ءِ، بلے من زاناں کہ رگت ءِ وڈ دشتیگیں۔ و گوشیں باز وش زبردست۔ ارشاد کریم تئی لک ہزار وار منت وار کہ تو مارا باز وش و زبردست گوشتا، گوں دل ءِ جہلانکا منت واراں۔ عزیز احمد مارا گوشیں کہ باز وش، سلامت بات ئے۔ عزیز احمد ڈولی ایں نزانیں۔ تئی لک منت وار۔ و دگہ مئے گلیں گوشداروکے عزیز ڈولی ءَ دگہ میسج کتا، گوشیں کہ وش سلامت بات ئے واجہ، تو ہم سلامت بات ئے۔ دیمتر عزیز ڈولی پدا گوشگیں کہ باز وش سلامت بات ئے واجہ، تو ہم سلامت بات ئے، دوست دارگے، گوش دارگے، آہگے پدا گوں ما ہمراہ داری کنگے۔ ارشاد کریم گوشگیں یک رندے پدا کہ ماشاءاللہ باز وش سلامت بات ئے گوں وتی سرپدی ئیں گپاں۔ لک ہزار وار منت وار کہ ترا مئے گپ دوست بوتگاں، تو مارا گوش دارے واجہ ارشاد کریم۔ پدا ماشاءاللہ باز وش سلامت بات ئے گوں وتی سرپدی ئیں گپاں، ادا ہم تو ہمے گپا ریپیٹ کنگا ئے۔ اور دگہ میسج ارشاد کریم ءَ گوشیں کہ باز وشاں، بلے افسوس مئے کرا آواز سر نہ بیتیں۔ آواز نہ ایت، شما سوشلستان ءِ نیٹ ءِ بدولت ءَ اوشکن ئے، شمئے گوں دل ءِ جہلانکا منت واراں۔ ارشاد کریم پدا گوشیں کہ باز وش، اور دگہ مئے گلیں گوشداروکے ءَ دست بستگاں، ارشاد کریم ایں غالباً، باز وش دست بستگاں۔ شما مسکین گوشگا ایں، شمئے کستر شما مسکین، لک منت وار۔ شما مسکین گوشگا ایں کہ وش و جوڑ سلامت بات ئے، آمین ثم آمین۔ سر اے واجہ کئے ایں؟ ایشی بابتا تو ہچ نبشتہ نہ کتگ۔ کجام واجہ کئے ایں؟ کجام؟ ہچ نبشتہ نہ کتگ۔ من کئی بارہ نبشتہ نہ کتگ۔ پدا ہم من سرپدی بدے، تئی لک ہزار وار منت واراں۔ ہمے دابا شما مسکین دگہ میسج گوشی چہ درستاں چہ پیش حال کن باریں نون تئی طبیعت چون انت؟ شکر انت۔ و دیمترا تو دعا لوٹگئے، تو چہ دعا انت گوں رب ذوالجلالا کہ ترا زوت جان دراہی بدنت و پہ گل و شاد پہ وتی دیوانا پاگا بہ بنداتے۔ او آمین ثم آمین۔ تئی لک منت وار شما مسکین۔ پہ دیمتر تو گوشے کہ جی او واجہ تو راست گوشے، مات سر و سوج پہ زہگا سہریں ندارہ و نگرہ مس انت، بزاں سیاہیگاں گوں نبشتہ کتگ، کنگ بوتین انت، بلے اے دور ءَ چی یک زہگے وتی مات ءِ لال و مرواردیں گپ و گالاں وتی چادر ءِ لمبا بہ بندیت کہ زند ءِ کجام وہدا ہمے لال و مرواردیں گپ و گالانی پکار بہ بیت۔ شمئے کستر شما مسکین۔ لک منت وار۔ اے بوتنت، شمئے اپڈیٹ بوتگیں میسج انگت ہستاں، بلے ما نوں ٹٹ و دامگے تہا نہ ہوں کہ آ تروکی ورگا انت، نوں میسج منی کرا ہیریں نیستیں۔ او منا ہر کس کہ گوش دارگا انت، منا نوں ریڈیو چپ و چاگردا نشتگ و منا گوش دارگا انت، گڑا آ ہم منا کلوہ راہی کت کنت و منا حال دات کت کن یا کہ منا ٹیلیفون کت کن، 0852411779 ءِ سرا۔ حیدر جان، بس منا ہمے ٹیلیفون ءَ بکن، ہمے نمبرانی سرا تو منا حال بدے کہ تو ریڈیو گوش دارگ ئے، ریڈیو ءِ توار تئی کرا چون ایں؟ جنید نور شاہی تمپی، تو ہم منا گوش دارگ ئے، گوں تئی گوہارکانی ہمراہی ءَ، منی گوہارکانی ہمراہی ءَ، تو ہم منا گوشت کت کنے کہ توار شمئے کرا چون پیداکیں۔ ہمے دابا اگاں کجام یک گوشداروکے کہ منا حال دیگ لوٹی، عزیز ڈولی انت، آئی ءَ ہم لک منتواراں۔ احسان اللہ چاسکانی ہم مارا گوشداریت، آئی ءَ ہم لک منتواراں۔ او آ ہم مارا حال دات کت کن۔ عبدالباقی جاپان من زاناں کہ مارا گوش دارگا نہ انت، آئی کرا وہد نیستیں۔ آ وتی کاراں گوں دزگلائشیاں دزگٹ انت و بلکنا ہورک و ہالیگ بیگ ءِ وہدا بہ بیتیں، بوت کنت کہ آ ٹیمبا پدا ما دیوانا مہ بیں۔ گڑا گوشداریں یک پربندے، پدا کائیں شویں ٹیلیفونی کیت، گڑا حال احوال بیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ مڑدرم شویں ٹیلیفون نیت کنت تو من سر نہ بوتاں۔ بلے ما پر ایمن آں کہ شما منا گوش دارگ ءَ، پرچہ کہ یک مسکالے اتکگ ات جنید نور شاہی تمپی ءِ۔ نو دیوان ءِ گڈی بہرا منی دیما ایر انت چاکر علی ابرار ءِ لچہ۔ دل ءِ آدینک۔ دلوں گوشیت کہ راست بگوش، راستی ءَ یلہ مدے۔ ہچ وڑیں دروگ مہ بند، تچک و راستی ءَ بگوش۔ ہما وڑا تئی دروشم انت، ہما وڑا تئی رنگ نور، ہما وڑا تئی کرد و کار، ہما وڑا تئی صورت انت۔ دلوں گوشیت کہ راست بگوش۔ دلوں گوشیت کہ راست بگوش، دلوں گوشیت ہما بگوش، تچک و راستی ءَ بگوش۔ دل بلوری چنڈکے، دل ءِ تہا تو ظاہر ئے۔ منا تو سک دوست بے، منا تو سک دوست بے، منا تو سک دوست بے۔ چاکر علی ابرار۔ مڑاداراں گوں ہمے لچہ ءَ چاکر علی ابرار ءِ گا ما لوٹیں چہ شما چہ اجازت۔ اللہ ءِ گنج رحمتانی باہوٹ باتے و سلامت باتے، ہست باتے، زندگ باتے، زندگ بیں، گڑا گندگ بیں، دیم پہ دیم نندگ و مسکرا و کندگ بیں۔